ما كوس قاموا غرفان نوزقون في كايس او الدنيا تجمي بارلمونتيرنا نتوالي لي ديبوتي لي سيناتور وإذا كي ديوسان واش ولي لك القرن يسمون منو الا ذاك كماتنا نسمع عليه بصح ثلاث واشلت مع تبلو الناس وإذا كاو كي ديوسان الا كانت ندر اسنعتي بصحه يسمون منو السكن التجميلت يونو مغراس توكتوث محمد هارون إيك كان يثمنيس إيك كان تم تورتيس إيوا كنا الساكين أتيدير تمازيغت إيوا كنا أتيدير تقبايليت باسكو الساكين إلا كانت نسمكتي تمنو غينس ينو ديون الوقت أني ذا رسنتو الصوضة أول تمازيغت أول تقبايليت الرجنا السومتا الساكوك لا كلام نسوس لي براتيك دو بوفوار مافيو إي أساسان إي الساكين يكبغان هذا السيد توت يبغى تاتوت نكون ناغط كونتر تاتوت ناغط كونتر لو بلي إلا كلي زاكسيون ام تيكير إلا اتنرسيت إلا كتتعاوزت ديال ثمنات تمورت القبايل ديال ثمنات تمورت الجزائريات مثلا محمد هارون السام نرسام اسمي السدف نكتب نورا اسمي السدف إمي غساكي نخدمين ستال أنا التجميلتي وإذا كنتي فينونسين ميز اوسي الكونسيبتور الساكي رفكات أتاك ثموغليا إنه محمد هارون ديال استلاكي التريون كويت أما ذاك قفون ناغي ثمورا كويت إثمناضين إستيسين سومتا لا شارع دينا ركونيا أنكمل لك كنكمل منو بويدا كوك يغد نجرني من زان إوا كنت مازيغ أتيلي توز لا تاغنا وتونسيف وغسي تشكينا راه ماشي البوت فليكي تيدي كان لا منو كيركازن غروة تاكل كالخام غروة تاكل صغلطان دير كازني كموتان دير كازني كنوغان دير كازني كان ترويع نسن فكان تزمرت نسن فكان تلاغ نسن فكان تيران نسن إوا كنا السان تمازيغ تسيدير إوا كنا السان تمازيغ أتيليا دونك لو كريسوس قامو غرفان لا ولا لا بيبين في كايات أدن في تدري امتلاقا بور فينونسي لي بروجي وكنا نكس أغ باراكويت في القديش إديجا محمد هارون السكاتير لي بورت دو لا بي سون توباب بور دي بروجي أميت دو كليوين أميت واشو الاتساق لاغدا إوا كنا نفتدر امتلاقا بور فينونسي دي بروجي بور ريديتي بور إكرير سور ليستوار سور أين إديجا كويت محمد هارون دونك كملوا محمد هارون داناكيا دازاري سار متفار تنمير يعطيكم الصحة بلا لا ظل هنا الزوج الاول على بورطابلي ما مضم شويه تصوير ما كان لا فوتو هو ده غاي من هو مسلي غساكي ما دينير دو مو اي وسير د تسم داكوس اون سوتيان لا فامي هارون لا فامي ماسينو هارون داكوس نورا ادكو ماسير شاد دينير دم زوارو دون نا يو اون بوتيت ديسكوسيون نورا نهضر دونك تهضري في الكازيس تهضر في الناس. Quand on parle de sacrifice d'Esfel, كان دائما سن دسفل بويضيثني في كان دسفل خاطر سان داوا هذه ديال سيكتي وين سن دونك كان دائما سن بغانا دعشن نحمل الدنيا بويضيثني في كان دسفل شدنا نورثنا أزكى دو غاين الدنيا هذا ويش يفون غير ريغريتي وتغينا دفير هذا عاوزن افريد نسن اكني لا يكن سياد زقلي البريزيدون لا بي سي دونك مازيغ تمازيغ لونغ ناسيونال اوفيسيال جو ديري اوتر شوز خاطر ساهين لي زيفي دانونس نرى ان ارتيكل تمازيغ لونغ ناسيونال اوفيسيال اي سا نو سوفي با اسك باش كان هاد حبسن غاشي غا منو في قبايل في مازيغ دونك il faut prendre ces effets d'annonce et ces articles سي محاضرة خاطر وصفي ضوان دين بوض
إما أدنغاي الناس دونك ماسينو هارون أطاسي دفكان دونك الناس سشنا سلا بويزي ماسينو هارون كيف سلا بويزي دار جوست يون ماسين فركال دم داكوي دونك كسقان دم داكوي ماسينو هارون j'ai un grand regret, c'est qu'ils n'ont pas pu travailler ensemble. Ils puissent, ils arrêtent de l'hôpital, donc ils n'ont donc Massino Haroun, il aurait aimé, je parle de Massine Ferkan, il aurait aimé que mais donc des acquis entre guillemets. Il faut savoir quelle soura. Il m'a lâché non donc il y a un arrêt d'un arame. J'ai vécu 23 ans ici à Akbou. On a quitté Akbou en 95 après l'assassinat de mon frère, victime de terrorisme. À 23 ans, je suis actuellement sur Boumerdes. Je suis venue pour assister le 22e anniversaire de la mort de Massino Haroun. Je suis derrière son parcours. J'aimerais bien que Temazirt sera officialisée et la femme kabyle sera éveillée et effacer toute l'ignorance qu'on voit actuellement dans tout le foyer kabyle. Voilà, je remercie tous les participants, tous les Akboussiens, Elmir, le président de l'APUI. Et je remercie toutes les femmes qui sont venues aujourd'hui. Il y a cette Madame Haroun et sa fille. Malheureusement, je vois qu'elle porte le hijab et je ne vois pas le symbole et le parcours que son père a tenu pour Temazir. Il faut qu'elle suive le chemin de son père. Et je tiens à éveiller toutes les femmes d'être à la présence de chaque année, cet événement. Et voilà. Je remercie tous les participants une autre fois. Il faut dire à tous ceux qui sont présents aujourd'hui. Merci. فأذكملها كنا في لاس تلك ناس السقا أكيد نمشتين أكيد ناويذ المثال شابوني لان ذيني فين يقول لك نخدم لاستال شابو قلان ضحورين ناندو الهار يخلال.